اقرأ كتاب الله ترق جنانه وتنل عظيم الأجر والغفران. رتله روي القلب من نفحاته كالماء. وإذا جاءهم أمر من الأمن orma kanatti hoggaa dhufe. Hoggaa dhufe amriin takka ka nagayaa waan nagaatti raru har'a biyyi nagaa ummanni islaamaa irraa nagayaan jiran irra aanan diina isaanii irra aananii jiran lola badriifaa keessatti irra aananii jiran lola ahzaabis irra aananii jiran lola huneeniitis irra aananii jiran bakka hedduudhatti gartee ummanni mu'minaa milkaa'ee jira. Bakka hedduutti ummanni kaafiraa irra cabee jira. Rakkoon ammas ummata islaamatti dhufte bakka kanatti lola Uhud fa'aa keessatti dhufte jedhan. Hoggaa wanni kanaa dhufte amriin tokko ta nagaatti rarra'u, ta nagaa booristu, ta nagaa tolchitu hoggaa dhufte. Awil khawfi idhaa jaa'ahum amru minal awil khawfi akkaahuu waan sodaadhaatis rakkoon irra diinni ummata islaamarra rakkoo fite. Qabeenya isaanii saaman, lubbuu isaaniirra hamtuu fidan. Maal jedhan? Adaa'uu bihii ni of facaasan dubbii kana. Bar'arra waan hafne ummanni lola Uhuditti kaafirri isaanii nan beekne bar. Ka hamaatti dhawanii bar. Rasuulillee ilkee fi kunillee irraa cabxee bar. Hedduu rakkoon isarra dhufte. Hamzaan faanillee barni dhumani. Mus'ab bin Umayrii faallee barni du'ani. Namnoonni jajjabaan hundi ni dhumani. Jaanii oduu facaasan jechuudha. Nagayoo taatee warra uummanni islaamaa margaa hedduu irra kaafirarras aanan hedduu boodullee argatanii gaafa nagayaa gaafa kaan homoo rakkoon irra mudatu gaafa nagaa isaanii himan kanallee isaan waan biraatiif deeman waasaniif miti nagaa argatanii nagaa gammachuutii miti odumaa odeessuu jaalatu. Gaafa rakkoon isaanirra dhufte immoo rakkoo tana facaasuu jaalatan. Cinqiin isaanirra dhuftu tun isaan das gooti diina isaanii ammoo afaanii muslima ifiin ja'an dhugaan isaanii immoo ka jara kaafiraa sanii wajji jirti. Abdii ummata islaamarraa hin qaban abdii diin kana rabbiin ol qabaanis isaan keessa hin jirtu. Kanaafuu isaan oduu facaasuma isaan hoggaa gammachuutis gammachuu sanii fi isii miti. Waa gammachuu saniin jedhan hayyee ummatuma kaafiraa san fa'aaf oduu geessan. Tunis hin barbaadamtu oduu facaasuun. Gaafa nagarri argatan kanallee hin barbaadan oduu facaasuun. Maaliif diinni keessi qophaa'u? Habiraatiin gargaarsifata. Gaafa immoo rakkoon ummata islaamaa dhuftees tanis oduu facaasuun hin barbaachifamtu. Maaliif hin barbaachifamne? Qalbii namaa daddaciifaa ka imaanni laafaa hunda laaffisuuf keessa jira. Walaw radduuhu odoo deebisan amrii san waan dhufe san nagaa haa taatu hamtuu haa taatu sodaa san haa taatu waan dhufe san odoo deebisan gama eenyu? Ila rasuuli jecha sana odoo gama rasuulaa deebisanii nagaa hoggaa taas bargaa uummanni islaamaa irra kanatti irra aanee jira. Bargaa xiqqoo rakkoonilleen uummata islaamaa irra ni fidamtee jedhanii silaa dubbii kanas bakka oduu nama hin fakkaanne faa biratti odeessan. Gamma rasuulaa sana odoo deebisanii silaa hedduu gaarii jechuudha. Wa ilaa ulil amri dubbii warra harkaa qabutti odoo gama sanii deebisanii. Gama rasuulaa odoo deebisanii. Warra amrii islaamaa harkaa qabu, warra mari'ii, warra beekumsa qabu, warra gaarii ummata islaamaatii yaadu, warra aqlii qabu. Gama kanaa odoo deebisanii bakka oduu kanumatti nama ta'uu fi kan taane bifaa bira facaasan. La'alimahu ni beeka dubbiisan alladhiina yastanbixuuna lahu dubbiisa warra irraa waa fudhatu. Warra dubbiisan irraa gartee waa baafatu. Gaariin bakka tana jirti. Kana hoggaa gartee dalagan uummanni islaamaa har'as ni jabaata. Wanni irraa barbaadamu har'as nagaya kana sababaan argamuu dandeenye argatuu dandeenyeef sababaa qulqullummaadhaati. Ammas har'a rakkoo wanni uummata islaamaa kanarra dhufteef isaantu amrii rabbii tana laaffise tanaaf irra dhumte. Akka badii sanitti hin deebine. Akka karaa gaarii san dale. Ja'aniiti isaan dubbii sanirraa waa hedduu baafatanii jechuudha. Murtii hedduu irraa baafatanii. Amma ayata kanarraa maal fudhame dubbiin tokko hoggaa dhufte warri marii qabu warri aqlii qabu saniin ga'uudhaatu barbaadama. Nama kaan agartee fuudhee qalbii nama cabsu hamilee nama cabsu san fa'aan hin himan oduu. Warra humaatii miiqabsoodha. وتلك الأيام نداولها ربين جيسانيفو أرى تكشو إسان غمدانيس غمچون ساني هنترتو أمر آنا جاني يادن. Amma wanni irraa barbaadamu jarjanii jarjaranii oduu facaasuun hin barbaadamtu. Waan argame kana nagaya hoggaa taates facaasuun hin barbaadamtu. Hanga dubbii kana rasuula hangaanitti takkaa'uu nama dubbii sanirraa hukmii adda addaa murtii adda addaa baafatuu danda'u sanii hin gahan malee nama cufaan hin gahanii jechuudha. Ammas dubbii kana gallallaalu gaarii jechuudha. ولولا فضل الله عليكم وصوته لإني ربي إسني رجراتو باته ورحمته رحمة النساء لاتبعتم الشيطان شيطان اللوتن إسن شيطان جلديم تديبر ربي تو إسن أورك إلا قليلا وذلك شمالي نما هنگا غبابا داتو حفمالي الرهدون كيسن شيطان جلديم تني تولينا ربي تيني ربين إسان جلن ديمنا شيطاني تلا تخيسني وان إني سنين جوهن داغينا دا إن الشيطان كان لكم الشيطان سنيف تلاتا تلاتا قرد داجي ربيه تنافوغا مؤمن يوغا وان تكدغي والكيس دي بي ورد بيتنا بريتشي تولتشي أتشرا وباس خيري باس خهمتون وقال افتسرك كوسن بيرا دبر هما قلبين شابسناجي إنما أبسو خكا ستي من ملي دبين فجاسن يجتو. فقاتل في سبيل الله خرا ربي خيس اللوليت يا محمد لولي خرا ربي خيست لا تكلف إلا نفسك اندرك تؤتي لا تكلف إلا نفسك ربوتي ملا اندرك تنام درك إن كأجتين أوفت لكن خجل شفتيت أوفت ملي درك إلى هن أفتجو. نما خنا دركون تيتيمت لبوه قفا درك دركودن ديسج. وحرق المؤمنين مؤمن توتا خاسي لولا الرت عسى الله أن يكف لقال ربي أفو قبون بأس الذين كفروا يتون جبين كافرا همتو إساني سن قبون لقال إسان إسم إساني لولوان قبون لنغا لقال قبون ربي لقال خرا ربي خيست وقع سلون قرين كيسن قريه وقع خافتن خرا ربي خيست. والله أشد بأسا جبين خرب بيتي والله أشد إساجة بأسا خرا جبينيت وأشد تنكيلا نما جيلتو تيس إساجة بالا كافر راجت هنجيل منا هم نيسان قبن كون إسين دقين. هم نيساني ربين إسين راك أبون لغا هم نكافرة جبين نساني سن إسين راك أبون ربي لغا إر إسين أنسي قبين ما إسين قبدن تك آخنا ربي إسين إر أنسو إيمان إسين قبدن كان ربي إر إسين أنسو والله أشد بأسا وأشد تنكيلا. أما قاسيتي آيان القرآن آخر ودما تاني جيرو تاني تسجير هندي خرا خير إنما يمي من يشفع شفاعة حسنة نمني ما قنتال غاري أبتنا ماف Magantaa namaa dhaabbate namaa magantaa dhaabbatuun gaarii jechuudha. Waan gaarii keessatti nama miidhame faadhaaf magantaa dhaabbatu waan dandeessan keessatti namni dhagayama qabu nama miidhame faadhaaf aboo miidhaa sanarraa dhaabi jettanii magantaa namaa dhaabbatu akkuma inni dalagaa isaa laaltanii magantaa isaa dhaabbatu. Namni sadarkaa wayyaa qabdan ka dubbiin isaa dhagayamtu magantaa nama gaarii nama dhaabbatan yakun lahu isaaf ni ta'a nasiibuun qoonni minhaa magantaa sanirraa shafaa sanirraa. ومن يشفع شفاعة سيئة namni immoo magantaa hamtuu dhaabbate nama kana kana godh kana godh rakkoo irra fidi jeeqa dhaabbate yakun lahu isaaf ni ta'a kifluun qoonni minhaa isirraa abbaan hamtuu namaa magantaa dhaabbates hamtuu tana godhi akkana godhi akkana godhi jettan. Magantaa gaarii ka dhaabbate qooda guddaadha qaba jechuudha. Qooda san irraa qaba jechuudha Rabbiin isaafi galata galcha. Amma asitti maaltu barbaachisa? Waan gaarii keessa walii gargaara. Waan gaarii keessa walii gargaara. Waan sodaa Rabbii nama geessu walii gargaara. Waan hamtuun nama geessu ammoo irraa wal dhoorga. Irraa wal dhoorga jechuudha. Karaa gargaarsaati. وكان الله على كل شيء مقيتا حق ربين أمواه هنداه نتيسا رقعاسي نتيساسي برجراسي نقيا في جتو نمجفاه وكان الله على كل شيء مقيتا وهندرت رقا أبا غاري دلقس غاري سرقا تيتي غلطة قدا قلشاف أبا همتو دلقس رقا رت تهيتي همتو سنين غلطة قلشافي جي Kanaafuu wanni irraa fudhannu magantaa namaa dhaabbatuun barbaachisaadha. Akkuma hadiisa keessatti. Ishfa'uu li akhiikum obboleeyyan keessan obboleessa keessanii magantaa dhaabbadha. Hoggaa magantaa dhaabbattan ammoo magantaan sun isinii argattanuu dhabdanuu isin ammoo Rabbii galatan argattanii. Rabbiin ammoo afaan rasuula san irratti waan fedhu murteessa. Yoo fedhe magantaan sun dhagamaa qabdi taate yoo waan ammoo hin qabdu taate isin waan isinirra jiru barbaachisaadha. Magantaa namaa dhaabbatuun. وإذا حييتم هقا جراachiftan بتحية تحية إسلاما فحيوا jiraachisaa بأحسن منها تسن الرجال السلام عليكم. وإذا حييتم هقا jiraachifamtan بتحية تحية تكون هقا jiraachifamtan السلام عليكم إسنين جئ وعليكم السلام ورحمة الله جاء وقا إنما السلام عليكم ورحمة الله وقا إسنين جاء مال فحيوا ديب جراachisa بأحسن منها تسن الرجال أكم جتني وعليكم السلام ورحمة الله وبركاته جتن أو ردوها تكاه وعليكم السلام مجاء رجالا أمو يقال نمني السلام عليكم سنين جاء وعليكم السلام ورحمة الله جيتشوهن خنات تعالى هقال نمني السلام عليكم ورحمة الله قال نمني سنين جاء وعليكم السلام ورحمة الله وبركاته إذا أو ردوها تكما تكا سنما إسما سن ديبساف وعليكم السلام قال نمني السلام عليكم سنين جاء وعليكم السلام تكان قال وجاف إن الله كان جبر من كانت على كل شيء حسيبا وهندا ربي إني لكاوا سما بيخا جتو كاسي قام قنتا وقا جراچ تحيان تونس تحيا إسلام چالان أمو سلامتان سنة ديبسو واجب نمني السلام عليكم جتون سنة وعليكم السلام جتون دركم بوتوني سيدا وعليكم السلام ورحمة الله جتن تسنيدا قوتو عليكم السلام ورحمة الله وبركاته صحابة مكرقت يو خاطري السلام عليكم ورحمة الله جتن دي دمج أدراء السلام عليكم من كدن ورحمة الله ينس كدن ولين دي دم يو غنما يوم مو دران جتن السلام عليكم ورحمة الله وبركاته جتن صدوم جتو السلام عليكم من كدن ورحمة الله من كدن وبركاته كدن صدوم تاتي ديبسوني أكسما تاتي. أو ردوا تكا اسم سن ديبسا مغاديس خيستي عفشو السلام سلام تافجاسا حق المسلم على المسلم 5 أو 6 إذا لقيته فسلم وقاقل نمت غرا خيستي الرسلام ما دوج أكهدو كيسجر ولرسلامتهم ناقايا السلام عليكم جتو ناقين إسنرة تهاجرات جتو تإسلاماتان تنوالين جون برباچسا الله لا إله إلا هو حقان جبر الله وكان جبر ما لا إله جبر ما نجرو جبر ما نجرو حقان جبر ما نجرو إلا هو إسا مالي إسما قفا جرا حقان جبرم دغوغان جبرم نجراتو وهي تقولما تابوني جانكون هو خسورا قب لاتي مال عزام مال عنايا نصاراني المسيحين المربي تخجانكم مال خنون مال سكن ديسو رجام ملائكة خبروا جرا أدو خبروا جرا خجا خبروا جرا خوان أدى خبروا جرا الله كان خبر ما لا إله كان خبر ما ننجر إلا هو اسم الله لا يجمعنكم والله خولت سنكمو في إلى يوم القيامة ويا قيامة سن كيست خولت سنكمو في أولا في مودا إنسي في جنس ولك أبا ويا سن كيست ولك ويا غلطا سن كيست ما لفقا ربي برقا لأن الله لم يخلق الخلق عباسا بلا شيف أمن ما لف أكيس قبراني في أكيس قبراني أومي حكمان ساسان هيتو نمو قاقوياك لا ريب فيه قوياك يا ما سنكيست وفي سسا خيست ماما أنت كنجرو شاكين انجرو نيرو وفا نيور بفي هيتو وياسوغا دليل كأني روغا دليل أجرا دليل قرآن أجرا عقلي دا أجرا دليل عقلي نكم أي نمني وان تك دلقي gaarii ugaa dalage galatan galfamu hamtuu ugaa dalage samtuu san irratti galatan galfamu daliila aqli kun kaan ammoo gaa namni faman yacmal misqaala darratin khayran yara namni waa xiqqishoo takka gaarii dalage ni argaa guyyaa san galata galfamaa eegaa akkana jechuun jira namni guyyaa qiyaamaa sun wani dhaabbatuuf لفصل القضاء مرتي غرو الدباسو والراقاتي والردغوغرا غرغر باسوراف ومن أصدق خلقان دبة نجرا من الله خاقان كبر مر حديثا أدون سا أدو ربي رترقان جرتي إيه أما ربي أن يكخد إفيك كخد الله لا إله إلا هو لا يجمعنك والله جي كخد وعزتي وجلالي يجمعنكم إني ولتي سنقبا إلى يوم القيامة يا قيامة خيس لا ريب فيه في سسا خيست ما تكنجر وما لصدق خلقا دبة نجرا من الله حقا كبرمت حديثا أو دون رقا نجرتي تإساسا نجرا ترمسار رقا أمنتين استرقا تإساسا علمين استرقا سني دلقا نند دلقا جو استرقا سني وان سني مالي ونجرا هندي فعل تاسوني والفعل ستون دي جامتي فما لكم في المنافقين فئتين أما ست نمات منافق هن خيس غرغر منافق اتو ور اسلام نام اسو ايه منافق أما إسلام نامو إسو خمان درا مكة جرا هندم خامون ديميني جرا كافر ما ساتي وجين خچتا وسنجر بكا صديق ودم إنسان فما لكم في المنافقين فئتين مالف غرغر باتن إنسان كان خيست ما والله بدن اسم إسلاما غرينا ما تجرخون إسلام مسلم ما يعرف نولوني هاجا Gariin namaa aboo jarri kun jara dhugaatiin jara kijibdoota anuma lollaanii jedha. Gargar ba'an jechu asitti. Xilaata haa godhannu ofirraa haa fageessinu jedhan. Ammaan dura gaa lolli awajiin hin godhamne lallabaan hin godhamne. فما لكم في المنافقين فئتين والله أركسهم ربين إسان إبود ديبسه. Egaa jiraabaan gaa munaafiqnummaan kun argame. Duraan Makka keessatti lamumaa jira mu'mina qulqullii kaafira qulqullii. Eega Madiinaa dhaqan garagalan. Isaan kun. Wallaahu arkasahum bimaa kasabuu waan dalagan saniif rabbiin dilii booda deebise. Aturiiduuna ni feetanii isin ummanni muslimtoota mu'mina an tahduu qajeelu man adalla Allaahu nama rabbiin isaan jallise san qajeeluu barbaadanii hin kajeelinaaf. ومن يضلل الله نمني ربين جلس فلن تجد له سبيلا خرا قجيلنين إساهن قرتو إسان جلس ربيني اتفق مرتسيتشو منافين هنگا حكافر ما ملئس نمن ديو خاد أويسيس نمن ديو خانما dhibu khaamu islaaminaanis irraa mul'atu ha kaafirummaanis irraa mul'atu ha mu'mina bira hoggaa dhufe akka gaarii itti mu'mina if godhu ha hoggaa jara isaanitti achi deebi'e maas jara sanii wajjiin bargaa dhuga'aan nuti isinumaa wajji jirraa haju akkasiisan maaliif jedhan sun akka nagaa argataniif horii isaanii eegamu warri isaanii rakkoon takka akka isin ittiin dhufu dantaa ayyaa laallatti jedhaniin kanama dhibu akkasiisan jechuudha. Maalirraa beektan dalagaa isaaniirraa beektan gariin namaa immoo mu'amtoonis beekeetii dalagaa isaan dalagan kanarraa akka isaan kaafira ta'an beekee gariin isaanii maa itti hime gaa rabbiin bakka sadii baata hunoo amma ayanni kuni dubbate. أتريدون أن تهدوا من أضل الله من يضلل الله فلن تجد له سبيلا ودوا نقابا لو تكفرون أسوء إسن قابا ارتني قابا فئا كما كفروا أكب في كفرنيت فتكونون تهو سواء إساني وجه توكتوفن فلا تتخذوا منهم إسان سريران قرأتنا أولياء جالو حتى يهاجروا هنگ إسان جرابا توقع إسان جرابا تاتي في سبيل الله خرار بخيست فإن تولوا يو إسان أمن ترى غرقلا وخذوهم إسان قبا واقتلوهم أجسا حيث وجدتموهم وبكما قرتني إسان أجسا ولا تتخذون قرتنا منهم إسان الرا وليا جال اللون قرتنا ولا نصيرا خمسة قرتنا إلا الذين يصلون إلى قوم بينكم وبينهم ميثاق والمكسي ملئ ورّا أكمي ملئ إلا الذين يصلون إلى قوم أمة خلق أن جتشو كر أمة ثانية كافرة سنت خمتنا خسمت أنفتن إلى قوم بينكم وبينهم ميثاق لا إسني في إسان جدو خرتمو أحد جرت ولن تجتني خا أمة سنجال لكني إسان متنان سنتقون دنديسا سببا سانتين بهن جتو أو جاءوكم تكاخا إساني دفن حسرت صدورهم قوم نساني خركت أشين كمان أيقاتلوكم إسني لولو ماليف إسن صداتا ومنتيسا بيخن أو يقاتلوا قومهم ورمسانتين إسلولو خصداتا يوم تسانتين خالين لولن بكا أبان إسن الرئيس بكا أبانيت أتش الرئيس بكا أبان ركو خيس جرن أمني كسيسون سان هن تويتن جتشو سنيس خال إسا ركوك أو قمت ساني ركت إسن لولون دندن أيان لالتي أمة ساني تسلولون دندن يو خاني لولان أمة إسلاما خناتي سانفت Yoommoo kaanii isinii lolan ni fixxan. Ummata akkasitti garlamii ta'e bakka deemu qaban. ولو شاء الله ربي نتفل إلا سلطهم عليكم إسنيرتي موسى إسانسن ربي نو إسانسن إسنيرتي موسى مني إسنس بالراي درتليسا فلقاتلوكم سلاسين لولن فإن اعتزلوكم يوسان إسنيرتي مكان فلم يقاتلوكم إسنير لباتني وألقوا إليكم السلام نجاجا مخيسا دربني وفي سن نجاجاني فما جعل الله لكم عليهم سبيلا ربين هنغوني إسني في إسان سني لولو هندان دي سني ستجدون آخرين يريدون أن يأمنوا ويأمنوكم ويأمنوا قومهم خبرات جرج خبرات كم نقرتن منافق برا نقرتن خنقا إسن الرارقة فدان خأمة كافرا سن الرائس نقرقة فدان كلما ردوا تراجي فمن شفاو إلى الفتنة غير فتنة لا أركسوا فيها سنتين وديبيان جرك سيجرج وردن طالب ساني برباد نلالا دبيخا ستجدون آخرين أمة تكو يريدون أن يأمنوكم خيسر الرانا غارغتو بربادا إسن سوداتين ويأمنوا قومهم أرمسان الرأس نغارغتو خبر بادا كلما ردوا إلى الفتنة وقاموا تراضي فمن شوفها وقرأ كفري داور كسوف يا خيسة خطر نمس كافر ما سام خيسة ديبان جتشو كافر ما سام كيسة ديبان جوغارا كون اتلفتس فإن لم يعتدلوكم يوم إسان إسن الراكب مباتا ويلقوا إليكم السلام نونا قام موسني غنوباتا ويكفوا أيديهم أركسانيك أبوباتا لا لم يوسن راتبه باتا ويلقوا إليكم السلام ناقا مخيسا دربا جتو ناقا إسن را أرقتو بربادا ويكفوا أيديهم ها فإن لم يعتزلوكم ويلقوا إليكم السلام ناقا إسن خنوباتا إسن راتبه باتا فإن لم يعتزلوكم جو إسان إسن راتبه باتا والرئيسن اللول ويلقوا إليكم السلام نجا إسني خنوباتا ويكفوا أيديهم مركزانيك أبوباتا إسني اللولن فخذوهم إسان قبا واقتلوهم إسان الجزاء حيث ثقفتموهم بكما قرتنت وأولئكم أرمي كسيسا جعلنا لكم عليهم سبيل سلطانا مبينا أمة كسيسا خاهو قالان إسني الرانا قارقتو بربادا أرمسان الرئيس نقارقتو بربادا فتنة هقا أرغن كفري هقا أرغن وانسلا نما إسلاما درر هقا أرغن بودن آنا جتشو تمففني خيسة شكتن فإن لم يعتزلوكم يؤسن الراتبه باتا ويلقوا إليكم السلام نقاقا مخيسا إسني فيس كنو باتا إسني نقا إسن أرغن جتشو ويكف أيديهم هركساني إسني راقبوا باتا إسني لولان فخذوهم ورمكسيسا كما اقتلوهم أجيسا حيث ثقفتم بكم قرتنت أجيسا وأولئكم ورمكسيسا جعلنا لكم سنين عليهم سانرة سلطانا مبينا رقائفا رقائفا سنين معرفة إسنين سنين لولان إسانسو إسنين سنين لولان أماس مالتان نقاس إسنين كني harka isaaniitiis isinii loluun isin dhiifne ormata isaaniitii wajjin akkasiisan qaba'an bakka gartanitti qabaa fixaa jedhu munaafiqa. Tareefuu sanga maaliif gargar baatan kan jedhu sun kan asitti. Famaa lakum fil munaafiqiina fi'atayn harki tokko ni lollaa jee harki tokko lakki boo mu'mina maqaadhaaf gaa ummata mu'minaa kana tuqee nuun je'ani hin lolluu je'an sanirratti ayya hun dhuftee haala isaanii himte. Isaan sun maal fedhan ifii jallataniit isin jallisuu fedhanii ummata akkasiisan jaalalloon godhatinaa hanga isaan jiraabanitti jee yommuu isaan amantirraa gara galan jara kaanii wajji isiniin lolan lola'aan bakkuma gad fakhuzuuhum waqtuluuhum fakhuzuuhum waqtuluuhum isaan ajjeesta keessa wajjattumuhum ولا تتخذوا منهم وليا ولا نصيرا جاللون قرتنا إلا الذين يصلون إلى قوم بينكم وبينهم ميثاق سملئ أمتا ور أهدي إسني في إسان جدو جرت سنبرا يولا كمالي تكاو صداتو سنتو خرقو قبان إسني لولون دندن أمتا سانتي سلولون دندن خكسي سني سنتو بنايتو أمو إسان غرغلني من إسان هايا أمو نغا إسني فخنو باتن إسني لولان نجايا جم خيسان إركسو نجايا جرا خيسان نجايا جم خيسان دربو باتن أرمساني فما جعل الله لكم عليهم سبيلا خلال ابتني إسلي فنقوني جلا فإن اعتزلوكم بإسان إسن راكبهن فلم يقاتلوكم إسني للوباتا وألقوا دربا إليكم السلام نجايا إسني خنني نجا إسني خنن فما جعل الله لكم عليهم سبيلا قران إساني لولتا هنجرتو وجه تكو تفسيرا نما دبات نما رد ستجدون آخرين يريدون أن يأمنوكم ويأمنوكم ورغرتي اسم براس نغارغا توفد أمتا ساني راس نغارغا توفد أمورا كو غارغان الراودن أن يتلو من الكسوف يأتي غمر كو سنيني ديبا فلم يعتزلوكم يوم مو إساني سن راكبوا باتا ويلقوا إليكم السلام ناقا إسني خنوا باتا حركة سانتك أبو باتا إسان سنفتا أما بكسدي جت إسان تكو صداتو إسني في صدات إسان هنتوكينا خان أمو خام خامي ورا نجار قتو بات نرجار قتو بربادن إسني الرايز أمت سان الرايد حكسيسوني إن هنتوكينا يجو خامو yoo nagaa isinii kennuu baatan isinirraa achi ba'uu baatan nagaa isinii kennuu baatan harka isaanii qabuu baatan kan isaan fixaa jedhe quraanni ragaa isinii godhe rabbiin. Wamaa kaana limu'minin nama mu'mina irraa hin fakkaatu an yaqtula ajjeesuun mu'minan mu'mina ajjeesuun nama mu'minaa tokkorraa hin fakkaatu. نما ربي رقومس خربي جلتي خرسول رقومس خقويا قياما رقومس خملائكة أمن ككتابة أمن كتاب ربين سبي ربوسة أمن إرجولي ربين إرجت خأمن سنير رحم فكاتون أن يقتل أن يقتل الجيس مؤمنا مؤمنا الجيس إلا خطأ يدق قرتات مالي بيق الجيس هنتات ومن قتل نمن الجيس مؤمنا مؤمنا خطأ دققران ونئس الرجل فتحرير بلسمس إسر الرجل رقبة مؤمنة قاتيتي مؤمنة كانت ونما مؤمنات بلسمس إسر الرجل ودية مسلمة إلى أهله قما خنم تجرة إلى أهله ورقر والرساني إلا أن يصدقوا يصدقة مالي والرساني سجود إيسانيف مالي يوريسانيف مالي إيسوني جندان والتهاني تفتساني وقاولتهي إيسوني دندان يومو غرين إيسي غرين هافي هندندان إيسو وإن كان من قوم إلا أن يصدقوا فإن كان من قوم لم تجدوا سجوتي خنمني جيس سجوتي خنمني دقران جيس سجوتي عدو لكم لا تخيسن الرايوتي وهو مؤمن حال إني مؤمنتهين أمو إني مؤمنة ورّي الراجي سنسوني تلاتة سنرى ما أنت بربادم فدية مسلمة لنا فإن كان من قوم عدو لكم جو نمني سنجيف نمني نمتج جيسسون بأغارتي دوغو قران أجيس سجوتي لا تخي الرايوتي وهو مؤمن حال إني مؤمنتهين إني مؤمنا مو ورّي إساق أبو سوني عدوي إسان أو دقوي إسان خيسا فتحرير رقبة مؤمنة ما تجرى قافنا مؤمنة توكو فتحرير بلسوم سجرا رقبة قتيتي مؤمنة مؤمنة تاتي بلسوم سجرا قتيتي جتون قاوا قتيتي وفامتي نما مؤمنة توكو بلسوم سورات إسر الجرا خقبراسا إيه سني إسر الجرا جتو فدية أهلا وإن كان من قوم عدو لكم مؤمنون فتحرير رقبة مؤمنة مال تجرى قافنا بلسوم سو قبر بلسوم سو قبر مؤمنات وإن كان من قوم بينكم وبينهم ميثاق يوتي نمني أجيفتن سوني نمني دوغو قران أجيفتن سو يوتي نمني نمني دوغو قران أجيس يوتي أمتا أبوتي إسا والرسا سني في إسن جدو خنما قرتي إسان كافراتي بايلما جر ولن تؤني سنجر خيسني في إسان جدو مو أحدين جرور رايوته قاف سمال قب فدية مسلمة قما خنمت جرا إلى أهلي قم الرساني والرساني سنقر كافرا بيكد أمو خنما كافرا إسني في إسان جدو بايلما جر أنقر ولن تؤني وتحرير رقبة مؤمنة ونجر رجل ماس بلسوم سو قتيت مؤمناتك نامنا نما مؤمناتك بلسوم سو الرجراج أكنا فكات يجو نما نما جيسي دوغو قران نما جيسون هم فكات مؤمنات را مؤمنات جيسون هم فكات نمني مؤمنات جيس مو دوغو قران ونسر رجرون قبر بلسوم سو يسجرا وما خن يسر رجرا يومو نمني سوني جلات خيسن الراحة وتات ونسن الرجل قبر بلسوم سجرا يومو نمني أمني جيسسون نمني مؤمنات جيسسو جوتي أمتا إساني في إسن جدو بايلم نجر والرسول حين جر هنغانا ولنتو جتون كجرت يوسن تاهي gumaan kennamuu jira gaafa sanis warra sanii sanii isaanuma saniif gumaan kennu ammaa soo gumaa san qofaa miti gabra bilisoomsuu isaanirra jira faman lam yajid kan argatiin hoo gumaa waan kennuun argatiin maal ta'a faman lam yajid fasiyaamu shahrayni baatii lama ولد دابي سومنو تسر جرا متتابعين باتي لما تولد دابت انفرن جدودان باتي لما ولد دابني سومنو جرا توبة من الله حالة توبة ختوتي سنغا رب الرا توبة رجو رب الرب توبة وكان الله حقا قبرمان تي عليما بيخا وهنده وان اسندليدن تيكو قدو غاري همتوني بيخا غلط سنيقلت حكيما إني أوغيس حقا قبرمان وان كان قدا جتون أقوم ساتي في أوغيس جتون نخوان تاكوان بكا إسين فكا إسين فكا تسان كخاوني جن أوغيس جتون أما غا حقا قبرمان أوغيس أوغيس إسراهن جو خواهن دو بكا إسين فكا تخاون جن نمني نمو مؤمنات جيسي لغو قرآن مالت إسر الجراج قما خنو جرا بلسيوم سو جرا دورة إيغا بلسوم سي أما سو قما خنو جرا يو نمني سون أموت إلاتا ورت إلاتا الراحة وتاتي غا ورت إلاتا سني قما وان كنني قبر بلسوم سودا جرا قبر مسلمة مؤمنة مؤمنة تكغتيتي تكت مؤمنة بلسوم سجرا يومو نامني سمته خدو قرآن أجي فمسجو خطو تات أمتا إساني في إسن جدو بايلم نجر ولنتو أمتا هنغانا باتي هنغانا ولنتو نخجي أنساني رايو خطو تات مال تجرا قما خنم تجرا والرساني تيف أما اللي قبر بلسوم سودات جرا قبر قوتو فمن لم يجد خسن أرقتين وان بلسوم سون أرقتين ندابي ما لك أدابيتا Takkaa waan bilisoomsanii biyya sanii hin jirre ta'a ni dhabe. Faman lam yajid fasiyaamu shahrayni baatii 2 sooman jiraa mutataabi'iin walitti dhaabbattu baatii 2 ta walitti dhaabbattu. Tawbatan min Allaahi sun maal jedhama tawbaa rabbi irraa taate. Wakaan Allahu haqaan gabbaramaan ta'e aliiman beekaa waa hundaa'u kabeeku jechuu xiqqoo guddoo gaarii fi hamtuu cufaafu galata galche. Hakiiman ogeessa jechuun mas murtii tana kennuun isaa wanni nama agarsiisu ogummaa rabbi irraa. ومن يقتل من الجيس مؤمنا مؤمنا متعمدا بخادا خجيس واني خن مؤمن الجيسون حرامي هنجير جتشو أدوبي خو الجيس يادتين مس خجيس إيه مال تو مال قبن مسو فجزاؤه قال النساء جهنم جهنم تها قال النساء نمني نما مؤمنات قبيخ الجيس قال النساء جهنم جهنم سينتشو خالدا فيها إسا خيست أبتا همبه يا هذا جهنم سنرمبه وغضب الله عليه رحكان كبرما إسرتي دلن لما يسا وعلى ولعنه إساس أباره وأعد له إسا قبيس عذابا عظيما عذاب قدا إسا قبيس نمني مؤمن بيخ أجيس أدو يادته حرام يتو أدو بيخو أجيس قال النساء جهنم جهنم سنكست أبتها جن أكنا جيتهم ما جيتهم قال النساء جهنم وقاج خانا قال النساء جهنمي أمو ربين يوفي لقا إسا سنيف نما إيسا تها ها النساء كنا جيتو قال النساء جهنم جئ ربين رحمتها إسا قد إيسون نك نك أبيتو أمو قال النساء سلا خنا أمو ربين إسا إيسون دنداغا فإن ربين إسا إيسون دنداغا أما سنا اتعاريتو دلن سو ربي ربين إسا اتعاريتو نمس دين مؤمنا جبال مؤمنا جيسون هم بربادم ولعنه ربين إسا أبار رحمة سر فقيس وأعد له إسا قبيس عذابا عظيما عذاب قد إسا قبيس يجي خانا فقاتتو إننا ما جبالتو ست مؤمنا إرهته والألاتو الجيسون انتو جتو خجيس خانا قبا يا